سبحان اللہ یشیدائی پخبل مذہب پخبل قرآن یمان یپانا مدو اللہ باندی قربان یمان اپنا غمبر تو قربانی بینو بیا خوزم دو خالد بابا نشان یمان ید اللہ پزمکا امن سکون غوار مان حسین خون ریزی کون نادان یمان ید قدم جبا میں ہم پدی گوادا یچ سراج مزین پا خوگی مان یمان دقا دیانانو دقا دیانانو یہ علاج فعدالت کر دے دقا دیانانو یہ علاج فعدالت کر دے غازی خالد غیرت پا ختم نبوت کر دے غازی خالد غیرت پا ختم نبوت کر دے وائی پوچھت آواز روائی غازی خالد غیرت پر ختم نبوت کرے دے ٹک ٹکنا ٹول پوچھتا آواز روائی سب گورن چلچا آواز جاتے خواہ پمیت کی زندو لگے دا کسان صحیح لکنا او دقا دیانانو یہ علاج فعدالت کر دے زار غازی خالد تا غیرت پر ختم نبوت کر دے غازی خالد غیرت او غازی خالد غیرت پا ختم نبوت کر دے غازی خالد غیرت پا ختم نبوت کر دے اختر نوڑان دیئے اختر پا مسلمان را وسو طاہر زندیق زلیل شوے پا میدان را وسو سبحان اللہ طاہر زندیق زلیل شوے پا میدان را وسو طاہر زندیق زلیل شوے پا میدان را وسو پا یو گزاری جہنم پلو رخصت کر دے پا یو گزاری جہنم پلو رخصت کر دے غازی خالد غیرت پا ختم نبوت کر دے غازی خالد دقا دیانانو یہ علاج فعدالت کر دے زار غازی غازی خالد غیرت پا ختم نبوت کر دے غازی خالد غیرت پا ختم نبوت کر دے ہر قادیانے ددی وطن آئین مرشون منی نیت خر دجال بچے دے امر دغفور نمنی سبحان اللہ ودکیگے بنا خوابی سے مرسم راگوی خلق دنے ودشو ہے سبحان اللہ نیت خر دجال بچے دے امر دغفور نمنی دوی پا وطن کی دا وطن بغاوت کر دے زار غازی
غازی خالد غیرت پا ختمی نبوت کر دے غازی خالد غیرت غازی خالد غیرت پا ختمی نبوت کر دے غازی خالد غیرت پا ختمی بلی کڑے پوری آگے پوری نسل چیسو پوری دا پوچھا تو سرویلی نی او غازی خالد غیرت پا ختمی نبوت کر دے غازی خالد یہ دہر گستاخ سزا دا سربتتنی نوزی چلانتیان منی سوکوینا پختنی نوی چلانتیان منی سوکوینا پختنی نوی تمامی دنیا ورباند عمر دلانت کر دے زار غازی غازی خالد غیرت پا ختمی نبوت کر دے غازی خالد غیرت پا ختمی نبوت ویق شیخا آخری شیخ یا قاری اکرام الحق مفتی شہاب الدین ویلی نارو والا پاکی سکر نشتی ہوئی تاجدار ختم نبوت یا احسان اللہ قاری کرام الحق مفتی شہاب الدین ویلی دی قادیانان تکافر زمون آئین ویلی دی قادیانان تکافر زمون آئین نیولی تلمخنی ویدت بی قائد جمعیت کر دے تلمخنی ویدت بی قائد جمعیت کر دے غازی خالد نعرہ تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت قائد جمعیت حضرت مولانا فضل الرحمن صاحب او غازی خالد غیرت پا ختم نبوت کر دے یا احسان اللہ